حق موجود دوستو چينل وائس آف ڊيزرٽ تان امر راء سنگھ راجپوت جا سلام شال قبول پون. حاضر آهي سنڌ جي نوجوان شاعر ايوب کوسو جو خوبصورت نظم وڃي هي ٻڌايو. وڃي اجرڪن جي اکين کي ٻڌايو. وڃي اجرڪن جي اکين کي ٻڌايو. اڃا کلجن جون نگاهون ٻرن ٿيون. اڃا لاڙ لڙڪن جي موسم ۾ آهي. اڃا ديبلن ڏي دغائون ورن ٿيون. اڃا ديبلن ڏي دغائون ورن ٿيون، وڃي ڇيڳرين جي سڳين کي ٻڌايو، اڃا سي نموريون ڦٽيون ڪونه آهن، ڳنڌي وار جن سان مجازن کي ٻکجي، حيائن کي ڍڪجي ۽ نازن کي ٻکجي. اڃا منزلون به کٽيون ڪونه آهن، اڃا عاشقيون بس اڌوريون ئي آهن، ليارن تي ڳاڙهاڻ لٿي ڪا ناهي. ليارن تي ڳاڙهاڻ ناهي لٿي ڪا، گسن تي سرهاڻ به ناهي لٿي ڪا، وڃي بارشن کي اهو بس ٻڌايو. اوجاڳن ۾ وستيون سموريون ئي آهن، وڃي بارشن کي اهو بس ٻڌايو، اڃا نيرڳين جي پرائن پڙن جا پڙاڏا نگاهن جي اڀ تي اڏاڻا نه آهن. اڃا نيرڳين جي پرن جا پڙاڏا نگاهن جي اڀ تي اڏاڻا نه آهن. نڪي مور ٿر ۾ ڪيو ناچ آهي، اڃا سانورين جا ماڻا به ناهن. اڃا سانورين جا ماڻا به ناهن، اڃا لوڪ گيتن جا گمٽار جملا هوائن جي مستي جو لهجو پڇن ٿا. اڃا لوڪ گيتن جا غمٽار جولا، غمٽار جملا، هوائن جي مستي جو لهجو پڇن ٿا، اڃا چنڊ آڌين جو ڇورو لڳي ٿو، اڃا خواب ڪينجهر جي ڪپن تي رلن ٿا. اڃا چنڊ آڌين جو ڇورو لڳي ٿو، اڃا خواب ڪينجهر جي ڪپن تي رلن ٿا. وڃي ساحلن جي سڏن کي ٻڌايو، نه دل کي رلايو نه دل کي ڀلايو، رڳو دلبرن کي وڃي هي ٻڌايو، اڃا آئي ناهي گلابن جي موسم، اڃا سنڌ ۾ آ عذابن جي موسم، اڃا سنڌ ۾ آ عذابن جي موسم.